ایم پی اے ظہور بلیدی ءَ بلوچستان اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ صوبائی سرکار کوآرڈینیٹرز اور سپوکس پرسنز ءِ حوالے ایں۔ سی ایم بلوچستان عبدالقدوس بزنجو ءَ انچو لگی کہ آ اعتکاف ءَ نشتگ۔ کوآرڈینیٹر اور سپوکس پرسن ءِ ٹویٹس ءَ سوشل میڈیا ءَ چہ ظاہر بی بلوچستان سوئٹزرلینڈ جوڑ بوتگ۔ ایم پی اے احمد نواز ءَ بلوچستان اسمبلی ءَ تران کنان ءَ گوشتگ کہ مردم شماری ءِ عملہ ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ سست روی ءِ آماچ ایں۔ سپروائزرز ءَ وتی فیلڈ ءَ نہ رواں، ما وتی کمک وت ہمک دمگ ءَ وتی مردم عملہ ءَ گوں ہمراہ کتگ آں، دانکہ آہاں ہمک لوگ ءَ داں رسائی بہ بی۔ مردم شماری عملہ کدی گوشی منا سیکیورٹی گون نیست، کدی گوشیت مئے گورا پیٹرول نی۔ ایم پی اے احمد نواز ءَ گوشتگ کہ عملہ ءُ سپروائزر ءَ ہوار مردم شماری محکمہ ہم اے سست روی ءِ ذمہ وار ایں۔ بلوچستان اسمبلی ءِ مردم شماری ءِ درگت ءَ ایم پی ایز ءَ وتی تحفظات دیوان ءِ دیما ایر کتگ آں ءُ آہاں گوشتگ کہ مردم شماری ءِ وسیلہ ءَ کوئٹہ ءِ سیٹ کم کنگ ءِ پندل سازگ بوگ ءَ ایں۔ شکیلہ نوید ءَ گوشتگ کہ عملہ ءَ ہچ ٹریننگ دئیگ نہ بوتگ، آہاں ٹیپ کارمرز کنگ نئیت، اے ڈیٹا چوں یکجاہ کناں؟ دومی نیمگ ءَ خان محمد لہڑی ءَ گوشتگ کہ نصیر آباد ءِ آبادی گیش بوگ ءَ ابید مردم شماری ءَ نصیر آباد ءِ آبادی کم پیش کنگ بوگ ءَ انت۔ تحریک انصاف بلوچستان ءِ راہشون ءُ ایم پی اے مبین خلجی ءَ گوشتگ کہ کوئٹہ ءِ سیٹانی کاٹ کنگ ءَ اے یک ردی یے۔ آئی ءَ گوشتگ کہ بنجاہی سرکار ءِ نمائندہ ہوار یک کمیٹی جوڑ کنگ بہ بیت کہ آئی ناانصافی ءِ سرا کمیشن جوڑ کنگ بہ بیت۔ اگاں اے مردم شماری ءِ سر دوبر کار نہ بوت ءُ کوئٹہ اگنور کنگ بوت، گڑا سرجمیں کوئٹہ بند کنگ بیت۔ حب ءَ مزنیں کساس ءِ شکر ءُ آرت ءِ ذخیرہ اندوزانی حال دیما پیداک۔ بنشون ءِ ردا حب شہر ءَ درقانونی شکر ءُ یوریا ذخیرہ بوگ ءِ سبب ءَ آئی جی بلوچستان ءَ ایس ایچ او حب معطل کتگ۔ حب انتظامیہ ہوار ہمگرنچیں ادارہاں ذخیرہ اندوزانی ہلاف ءَ کاروائی بندات کتگ۔ حب بلوچستان ءِ سرجمیں ملک ءَ چہ درقانونی یوریا ءُ شکر ءِ ذخیرہ کنوکانی واستہ ڈمپنگ ءِ مسکن جوڑ بوتگ۔ اینٹی کرپشن کورٹ ءَ ارباں کلدار ءِ کرپشن ءِ مقدمہ ءَ پیسریگیں سروزیر پنجاب چوہدری پرویز الہی عبوری ضمانت 27 اپریل داں منظور۔ اینٹی کرپشن کورٹ ءِ جج علی رضا ءَ عبوری ضمانت ءِ سرا کیس گوش داشتگ۔ آمید گس ءَ پرویز الہی ءَ پٹ ءُ پول ءَ ہوار بوگ ءِ کڈنی داتگ۔ اشی ءَ ابید سر پیسریگیں سروزیر 1 لکھ کلدار مچلکہ ہم جم کنگ ءِ پرمان دئیگ بوتگ۔ امریکی ڈالر ءِ قدر ءَ یک رندے پدا کمی، کاروباری ہفتگ ءِ گڈی روچ ءَ امریکی ڈالر ءَ 66 پیسہ ءِ کمی اتکگ۔ امریکی ڈالر ءِ نوکیں نیاد 284 کلدار ءُ 25 پیسہ ایں۔ زانگ بہ بیت کہ I am F ءَ متحدہ عرب امارات ءَ 1 ارب ڈالر ءِ امداد ءِ تصدیق کتگ، ایشی ءَ ابید پاکستان ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی آہگ ءِ رد برجاہ ایں۔ کلات ءَ مہلوک ءِ دیم ءِ سرا مزنیں کساس ءِ دانگ در آہگ ءَ انت ءُ ایشی ءِ تہا چک ءُ زالبول گیش اثرمند انت۔ کساس 600 ءِ نزیک ءَ مردم اثرمند انت۔ ڈی ایچ کیو کلات ءَ اے نادراہی ءِ انجیکشن درمان نہ بوگ ءِ سبب ءَ نادراہیانی کچ گیش بوان انت۔ مہلوک جنجالانی آماچ انت۔ واشک ءِ سیمسر دالی ءَ چہ بنکی آسراتی ءَ زبہر انت۔ دالی چیک پوسٹ ءَ بگر داں خاران، مکران، کراچی ءُ اے دگہ رؤکیں مزن دگ ءِ نزیک ءَ مزنیں آبادی یے، بلے پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست انت۔ چہ خاران، کراچی، بسیمہ، مکران ءُ اے دگہ دمگاں آؤکیں مسافر وہدے واشک ءَ روگ ءِ واستہ دالی چیک پوسٹ ءَ ایر کایاں، اودا آنی واستہ آسراتی نیست انت۔ گوستگیں روچ ءَ حیدرآباد ءِ ہاشمی میڈیکل سینٹر ءَ ڈاکٹر ءِ بے پرواہی ءِ سبب ءَ سیون ءِ جاہمنند ءُ محکمہ ایریگیشن ءِ ملازمہ دیدار حسین ءِ کوش ءِ ہلاپ ءَ شہباز ایریگیشن سب ڈویژن ءُ سیون شریف ءِ ملازماں زہرشانی درشان کتگ۔ آہاں لوٹ کتگ کہ ڈاکٹر عزیز لغاری ءِ ہلاپ ءَ قانونی کاروائی کنگ بہ بیت۔ صحبت پور ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک پریشان انت۔ دومی نیمگ ءَ عید ءِ نزیک بوگ ءِ سبب ءَ مہلوک عید ءِ شاپنگ ءَ ہم زبہر انت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اے سال ءَ گران نیادی ءَ مارا ہمینچو تکانسر کتگ کہ عید ءَ ما وتی چکاں نوکیں چپل ءُ گد ہم زرت ءُ دات کت نہ کنیں۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ چہ افغانستان ءَ ہم مردم واتر آرگ بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ پاکستان ءَ ناشرکاری گیش بوتگ۔ ایشانی تہا لہتیں مردم زمان پارک ءَ نشتگ ءُ ناشرکاری ہلاپ ءَ سدانی حساب ءَ مردم بیران بوتگ ءُ ایشانی پسہ کئے داں؟ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ کیس گوش دارگ۔ آمید گس ءَ بیگواہیں حسن دلاور ءِ لوگ بانک ءَ گوشتگ کہ گوستگیں 8 سال ءَ ما آمید گس ءَ روگ ءُ آہگ ءَ آں، نوں مئے گورا زر ہم نیست کہ ما آمید گس ءَ پیشی ءَ بیائیں۔ آئی ءَ گوشتگ کہ منی لوگ ءَ کجام جرم ءِ سزا دئیگ بوہگ ءَ اِنت؟ اگاں آئی ءَ جرمے کتگ، آمید گس ءَ پیش کنگ بہ بیت۔